يوصل الخط، بس ما او يخبط. ما لقيت اخواتي بتدعميني، ما هو ذنبك، ذنبي انا اللي رحت، لان عين الباب شافت عين علوي وانطيك درس. ناسيك وخلاص لطم تعود، ما اريد اتذكرك عليك، ولو تدور الدنيا ما تلقيني. اجمل سنين العمر تحرقها ليش؟ ما تفتش عني ولا تطفيني، ارجوك ان تنسيني، ارجوك ان تنسيني. قبل كانت عيني سهرانه بهواك، شفت واحد بيده يفقس عينه. خم اوراق الشجر، خم الجبال، خم. هنا لا تغفل عليه، طالعين ترى. والله عزيزي. الهوى لو مسك بكلمة أضوج، وانت أي واحد حكى تصدقيني، من وراك النوم فارقت حرام، الرقبة ما تخفى على السكينة. انت حية مرقطة. قرمة قرم والله العظيم، قلق قرمة، قلق قلق نفسي. يا حبيبي هسه نفس الكاس، نفس الكاس تشربين. شغلها باقي شويه، مو هالقد. اي بعد شوي. لا قلق قرمة، قلق نفسي، شنو يعني قلق نفسي، يعني معناه انا اسميه قلق، انتم تسموه قلق قرمة. فالقلق ذاك نفس هذا القلق، بس ذاك قرمه وهذا نفسي. هاي اتجاهها صح، شغلها صح، كادرها صح، كل شيء بيها الحمد لله والشكر صح. الالتزامات بالمواعيد، المكانات، اللوكيشنات، غيره، تعب بالشكل، كلهم طيبين وشباب حلوين وذابين روحهم على الشغل، يعني كلهم يشتغلون بجديه، بنشاط، باخلاص. بس شنو هذا المحل حار. هذا الجو يعني هاي شو اسمه المحل قرمه قرم قرم. ليش قرم هذا المحل ما اعرف. وانت ما تسمعين. كذا معجب صح كيف؟ هذا الشرح كد ما ذا You come from there. There is a shop and the other shop. You come ما مثلت علي دور. And we have this, and we have this, and you talk to him. And he, once he see you, he just be shocked because you're beautiful and he likes you from the first sight. And you are talking and he's still looking at you. You're just describing this thing and this thing for him, and he's still looking at you. And then he will give you a cue. Then you go out to bring a package for him, like he orders something, and he still just feel high because of you. انا خايف على البقع تحرقينا. صار عندي جناح، هسه اقدر اطير، اقدر اطير للقفص. You choose, so if you like flowers or vases or the حانت الساعة. 20 أرجوك لا تنسينا. حانت الساعة وطفت كل الشموع، كل الشموع، وانفصل كل الورد من طين. بعد ما تهمني، ما أحزن عليك، كل عشقنا أرجوك أن تنسينا، أرجوك أن تنسينا قبل.